حدا بهلا الله حنت الدس قصر خلت زبهال نجرس نا أفيه اتني لنا أبين هاللي كان خلت زبهالس أنا أفيه بصرو دحار كردو وني لهم بعد بيتن كاني وامس خمزي خنا والوان أي قبلني ولا أمم ما جرشوا أي سب بزلمة ودأيو زردو نقدايون بنا نقد مسارحي حرسايون بنا حرشة مسارحي صحافون بنا صحفة مسارحي بستفعل عليه مركوع يخاطر الدومه أي سكي تدمر بهالنقر هيرد عيني الوازل لا سلزي لهم ودتي ويمسوا مسألة سلزي وعلى خوني خلوها بتستلم دو أدتاتنا نتيوتنا زي عنقل مقبي خلنا سنة ده هنتو على موي زي تقولت له خو خالي إسرائيل بالكل مالته يكون خيت حزانه حدا جراسنا بحدا جرا تدمر وين تدروا خندي يخون إلى ما حاجة أمن خلت أخبركم إمدالي أمصام حدا عبي هانزا يخون نين ما تسخع زنبر هم ديهم كم زي مسألة تحساس بالله وعالم مالتس تزوح هذا زول حق نقول نقدي في كاس حدا تدمر حدا هندي يخون يلكا أبكن دواي خلت يخون يلكا هند حق أنيا ملس مملاس حدا هانزا يخون ممال من الطريق هو يتتعاون بكي هانزا زخون اللي طبب اللون هي وعلو نقرقن كم زي اللي كنيا التحساس بعالم أبي يسوع كريستوس والناموسو نتحقق أي كبلنا ناولو كم زي عينه حطي حاطو ونيرو مالتي وما حدا كافتم زحاتو تحطو انت أي نيروس ويتا تازع عبيت حقسي منيا إلو أب قدس مصحف تصحفت فلت ريها أنا بيبكادو إلو هو موتا أزلاكو بفصوم لبوناخا بفصوم حيلخا بفصوم سونتك نجزيابير فتو إيات تبل هو تازع عبيت فقرز تازع عبيت حقسي نجزيابير كل نجار كتتقلل كتخل بعيد كي تملخ نجزيابير سن بكنتو خي تلعل بعالاتو خي تسعر أبوهان الدخانون كتخبر نفس خي تقتل كي تحسو كي تسرق كي تزمو كلها نجر هتقليلا التنجر اسمع هادو قال يفيصمو لهج حدا قال نهج يتقلل يمو اتا تصحيفا زلا تعباي حقكو نجزيابير أفكره لجزيابير بكله حيلك وبكله نفسك وبكله لناك وبكله لبك يعتبر له كسيلا بزيات رحون كي تحزع وكالتهي انت تمثلا أفكر بيساك كما نفسك اتخال ايتا دما وغنكا حوكا كم بعدها غير كافتو يعتبر له وبقلاك ليأتي تزازات تسقلوا أوريت ونبيات بزن كلتا دقنياتات ويدما عبيتي واناتات حقي نبيات مهاروات مهرت أموسية تسحفة هق بملو بزي أتومي تقلال إلوه ما ترجمان لك أو أنت كمن قدس يوحنس أفورك أنت قال صوّو أتفكر إخزيابير صنع هايمانوتيا أتفكر سبد ما عندنا سنة جبرية مكنياتو نتسب فتوى كأي النابل كاس أمون تحضير كأيو فتوى كأي النابل كو بزح صقون روحون دحر تعاصون دحر تخل كله خوينكا أبي اللي تفقري أمو تفكر سبد زبالاس سنة جبرية إلو ينقرنا مدنا عالم يسوع كريستوس أفتمت على ليني حامس مشيت نبسو كابسقو فليون أنا بيزاك خون قد حننا نعمج الرشا سنبز تناقرون تعانتو كم رئسة مرتنا غيرنا زئتنا إياك قال نبرو بفكرة زي آية تبلك آليا من هاتي فقر نبرو اسكي حسبا بلوو أول بنا نزل لفقري ناكزي الفقر ديو ناوغن فقر ديو نايجنزة فقر ديو نعانيت فقر ديو نهاجر فقر ديو انتعيني أول بنا ناس كحسوه خذ حد بملو نمن تفوتو تزبهال كاولادون أولي صلفاتو أولادي هلوا كم مسارحتو أولي صلفال لدل سبه هلوا قال يوون كل نجار دحرت كنتو يجنزب كعلى بسمع من قدر الله إذا حدا قصول كخل نجار تاي يجبر جنزب إذا عبي نجار يلون جنزب أرض حاضر الله صحتي لدما نايك زيابير برهان استقلت قلو خمتي
ንጳውሎስ ኣብ መንገዲ ዝተገለጸ ብርሃን ዝተገለጸሉ ድማ ፍቕሪ እግዚኣብሔር ይዓቢ ኢሉ ብልቡ ኣሚኑ ዝምስክር ሰብ እውን ይህሉ የለይ ንብሊ ምክንያቱ ንሕና እቲ ንሪኦ ኢና ንምስክር እምበር ታብ ውሽጢ ዘሎ እግዚኣብሔር ጥራሕ እዩ ዝፈልጦ የለን ኢልና ይንድምድምን እንኦ ኢልና እውን ማለት ኩሉ ናይ እግዚኣብሔር ፍቕሪ የውልን ኢልና እውን ኣይንድምድምን እሞ እታ ብፍቕሪ እግዚኣብሔር ምንባር ማለት ናይ ክርስትና መሰረት ምዃና እያ ኣብዚኣ ሓደ ሕድሪ ዝተቐበለ ናይ ፍቕሪ ሕድሪ ዝተቐበለ ቅዱስ ጴጥሮስ እዩ መድህና ዓለም ኢየሱስ ክርስቶስ ኣብ ሓሙስ ምሸት ኣፍታ ዋና ከባድ ሰዓት ኣብ ዓለም ትዝኸበደ ዕለተ ሞትካ እዩ ትዝኸበደ ሓደ ተመሊስካ ተስተኻኽሎ ነገር የለን ካልኣይ ትብሂወት ዝነበርካዮ ኣካል ተስተንከባኸብካዮ ሰውነት ናብ ሓመድ እዩ ዝኸይድ ዘሎ መሬት ትካባኸ ተኸፊለ ዝንቀሳቐሶ ዝነበርኩ ሓመድን ማይን ነፋስን ሓውን እነሆ ተመሊሱ ናባኺ ይመጽእ ኣሎ ይብላ ኮይ ዝብለነት መጽሓፍ ትመዋእቲ እታ ነብስ ናብ እግዚኣብሔር ትኸይድ እቲ ስጋ ድማ ናብ መሬቱ ናብ ቦቱ ይኸይድ በዚ እውን ኣዳም ዝተረገማ መርገም ኩላትና ተሸኪምና ያለና እንታይ ትብል ኣዳም ንስኻ ካብ መሬት ኢኻ ተፈጢርካ እሞ ናብ መሬት ተመሊስካ ክትኣቱ ኢኻ ስለ ትብል ኢየሱስ ክርስቶስ ከማና ከም ደቂ ሰባት መጠን ባህሪና ባህሪኡ ገይሩ ሰብ ኮይኑ ኣብዚ ምድሪ እዚ እናተመላለሰ ጸኒሑ በገዛ ፍቓዱ ንሕና ነቲ ሞት ስለ ዘይነሸንፎ ኢና ንሕና ካብቲ ሞት ምምላጥ ስለ ዘይንኽእል ኢና ተሸኒፍና ኢና ንመውት ክርስቶስ ግን ሞተ በፈቃዱ እምበር ተገዚኡ ከማና እቲ ሞት ኣሸናፊ ኮይኑስ ክርስቶስ መምለጢ ህይወት ስኢኑ ኮይኑ ግን ኣይኮነን እዚ ክነስተውዕሎ ይግባእ ንምንታይ ናይ ክርስቶስ ሞት በፈቃዱ እዩ እንታይ ስለ ዝኾነ መለኮት ስለ ዝኾነ መለኮት ምስ ስጋ ዝተዋሃደ እዩ ከምቲ ናትና ጥራሕ ተራ ሰብ ኣይኮነን ነዚ እውን እዩ ክርስቶስ ኣምላክ ጥራሕ ኣይኮነን ሰብ ጥራሕ ኣይኮነን ኣምላክ ወሰብ እዩ በዚ እውን ኣማኑኤል ተባሂሉ ስለዚ ድማ ኣብታ ዕለተ ሐሙስ ምሸት እታ ነብሲ ካብ ስጋ ትፍለየላ እታ መከራት ዝቕበለላ ሰዓት ምእኻላ እናረኣየ ደቀይ ከምቲ ኣነ ዘፍቀርኩኩም ንስኻትኩም እውን ብፍቕረይ ጸኒዕኹም ነበሩ እሞ እንድሕር ተፍቅሩኒ ኮይንኩም ሕጊ ይሓልው እዩ ዝበለ ወመሰ ተፈቅሩኒ እቀው ሕጊ እንድሕር ተፍቅሩኒ ኮይንኩም እንታይ ይሓልው ሕጊ እግዚኣብሔር ሓልው ሕጊ ይሓልው ኣብዚኣ እኒኣ እታ ፍቕሪ ንእግዚኣብሔር ትፈትውዎ ዶ ተተባሂልና እወ ንብልና ሕዚ እወ ኢና ንብል ናይ እግዚኣብሔር ስራሕ ክንሰርሕ ኣለና ዶ ኣይ እሱስ ይኾነ ማይ ማንየት ፍቕሪ ሕጊ እናፍረስካ ፍቕሪ እግዚኣብሔር እኒአ እዩ ነቲ ኣብ ገዛኻ ዘሎ ስድራኻ ኣብ ገዛኻ ዘሎ መናብርትኻ በዓልቲ ሓዳር ይኹን ወይ በዓል ሓዳራ እዚ ኣብ ቅድመ በዓል ቤተይ ኣብ ቅድመ በዓልቲ ቤተይ ዝጉዳይ እዚ ክስማዕ የብሉን ክገብሮ የብለይን ኢሉ ነገራት ካብ ፍቕሪ ሓዳሩ ካብ ፍቕሪ ውላዱ ካብ ፍቕሪ ወላዲኡ ዝተላዓለ ነገራት ይጥንቀቕ ዶ ይጥንቀቕ እሞ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ደኣ ከመይ ጌርና ደኣ ንሕጊ እግዚኣብሔር ክንጥሕስ እቲ ዝዓበየ ዳኛ እኮ እግዚኣብሔር እዩ ነቲ ሓዳር ሕጊ ዘለዎ ዝገበረ እኮ እግዚኣብሔር እዩ ነቲ ውላድ ወላዲኻ ኣኽብር ወላድ እውን ውላድካ ኣምሂርካ ኣዕቢ ገስጾ መዓዶ ደኣ እምበር ኣይትርገሞ ኢሉ ሕጊ ዝሰርዓ እኮ እግዚኣብሔር እዩ ካብኡ ድማ ብስጋን ብነብስን ዝፈርድ እኮ እግዚኣብሔር እዩ ብስጋን ብነብስን ናይዚ ዓለም ነገስታት ስጋና እዮም ዝቐፅዑና ናይዚ ዓለም ፖላዊስ ይኹኑ ዳያኑ ተኣሲርኩም ዝብሉና ብስጋና እዩ ማእሰርቲ ስጋ እዩ ናይዚ ዓለም እዚ ዓማፅያን እውን ዝቐትሉና ስጋና እዩ ነብስና ግን ብእግዚኣብሔር እያ እሞ እቲ ዓብዪ ፍቕሪ እቲ ሕጊ መሐለው ፍቕሪ ኣብ እግዚኣብሔር እዩ ስለዚ በዕለተ ሐሙስ ከምዚኣ ምስ በለ እንደገና ድማ ነቲ ዝመፀሉ ዕላማ ፈፂሙ ንዓና ካብቲ ዝነበርናዮ በደል ማእሰርቲ ኩሉ ነፃ አውፂኡ ሰላም ይኹን ዓለም ኢሉ ብደሙ ሰላም አውጁ
وجبر سلامة بدم مسكلو لزب سماء ولا زب مدر أب سماء نزلوا ملائكة مسبات سلام كخون أم مدر زلوا سباتون مس ملائكة سلام كخون بتناي مسكلو دم ويدما عمل التمسكل بزفسس دم سلام أوجلنا دعريم أواجد ما اتيموت كمز مسألون كمز سرعان موت عموم ببسال سامع عالتسيو دحر عسران حموشتن معالت دما نتم هواريات بأكوام يتروس تفتون دو اتفلق الحطاتو ريو يتروس تفتون ديها إلو كاوز ماوزي زلو أبليس كات تفتون دو إلو وا يتروس انتايد ملسي مسلكم وا عيبدا قويتا خمس فتوى كاكون سخاء هتفلت إلو ريهون ديهم حزب زحسب بقافو زتالل بقافو دقافي بقافو فتاوي بقافو مرقز مسل بزحي نقزيافير ون كومو بقافهم طرح زناقرو بوشتهم قن رحوق زنور سبات كم زلو أما صحفي نقرناي بقافهمو ينبو سلامة بقافهم سلام سلام يولو بوشتهم قن تراقم يوعلو زي هزب زي بقافو يصوعني أبا أبو يبلني وبلبهم السنة وهاي يرهقوا مني بلبهم قن كاباي نية يمزلو مو حانت تخلي بايتا تزي حيزا فرت خلدو حدا سبد ما كاب لبوزنا قال فقرق زيافير تزي هالليو بقبري زقلس أماناوي منفساوي فقر تزي هالليو بملحس بكا يصدق دي مثلنا نستخاخل أوزي نستخاخل من السنة نرأيه أينا أي جيجا أينا أي تخكل أينا أي زي صدق أينا أي زي يصدق أينا أي لمدي أينا أي حقي زي كنستخاخل يقبع على مجزيافير كما على مسب كي مثلنا نايز على مزي ودس أبيلنا وانا ما كان ناجي أبيلنا نجزيك حق وصلنا أيو جزيافير قلبنا نايزري